بلوچستان میں آباد مختلف بلوچ قبائل نے تیزی سے بدلتی دنیا میں بھی اپنی بہت سی روایات اور ثقافتی اشیاء کو بڑی حد تک برقرار رکھا ہے۔ ان میں بلوچ قبائل کی ثقافت کی عکاسی چپل بلوچی چھوٹ بھی ہے، جو کہ کئی لحاظ سے منفرد ہے۔ بلوچی چپل خالص چمڑے سے بنائی جاتی ہے۔ بلوچی چپل بنانے والے تقریباً صبح سے شام تک ایک دو جوڑے بناتے ہیں۔ دونوں عیدوں کے تہوار پر چپل کا کاروبار زیادہ ہوتا ہے، اس لیے سال میں 12 مہینے انتظار کرتے ہیں۔ بلوچستان میں مقامی تیار کردہ بلوچی چپل پہنا جاتا ہے۔ بلوچستان کے مختلف شہروں میں تیار کی جانے والی بلوچی چپل معیار اور خوبصورتی کے لحاظ سے مشہور ہے۔ عید قریب آتے ہی بلوچی چپل کی مانگ میں اضافہ ہو گیا ہے۔ داٹی کابلی چوٹ بھی بریکک اور مری چوٹ بھی بریکک، بگٹی بھی چوٹ بریکک، اور خاص کر دادے نن کلچر ڈے، ہرا کہ 2 مارچ کلچر ڈے، اوڑے بھی نن ہم دادے زیادہ تر استعمال کینہ۔ اور اکثر ننا ہرا پروگرام آک مریرہ، خاص انگا برام آک مریرہ، اوکان علاوہ ایلو فنکشن آک مریرہ، اوفتے ٹی بھی ہم نن دا بلوچی کلچر والا ہرا انت دا چوٹ ارے، دادے نن استعمال کینہ۔ چونکہ دا اسہ بھاز مضبوط ءُ اسہ چوٹ اسے۔ اکثر نم خنوک مرورے کہ دا مش تیٹی ہرا کھریاک اریر، میل خوافرہ، او بھی ہم دا انتے چوٹ ءِ تینکہ انتہائی شوق اٹ تینکہ انت کیرہ، ہلیرہ تا۔ انتئے کہ ایڑے دا ہراکہ خلک اریر، عام چمپل آک او برداشت کننگ کپسہ خل تے، اور دا بلوچی چوٹ آک ہندا وجہ غان انتہائی اہمیت نا حامل تخرہ۔ اور خاص کر داسہ عید ئنا موقع ءِ، رشکش زیادہ مننگ ٹی ءِ، تو ہندا بلوچی چوٹ ہر بندغ ہلنگ ٹی ءِ۔ انت سے کہ انتئے کہ دا اسہ بھاز اسہ شو اس تخکک، ہمو شو ئنا وجہ غان، اور دادے بندغ آک زیادہ تر پسند کیرہ دا چوٹ ءِ۔ مری کٹ ہم دافتے ٹی ارے، بالاچ کٹ، بگٹی کٹ، اچھا، باقی چوٹ آتے ٹی نوروزی ارے تو ننا شکاری ہم بریک دافتے ٹی، سادہ و جوڑہ ہم بریک ایٹی تا، پشاوری بریک۔ مطلب ہلیرہ داڑے ننے آن دا عید ئنا موقع غا پیشن ملک آتیا بھی دیرہ، آرڈر it ہم جوڑ کینہ نن، آرڈر it ننے آ بریرہ داڑے جوڑ کرفرہ۔ یعنی مختلف انت اٹ دا برام تیا بھی استعمال مریک، پین تہوار آک ہرا اریر، ایہن انگا ننا سمجھو بلوچی انت آک اوفتے ٹی استعمال مریرہ۔ لباس کے ساتھ اگر جوتے اچھے ہوں تو لباس کی شان بڑھ جاتی ہے۔ ہاتھ سے تیار کی جانے والی یہ چپل نہ صرف دیکھنے میں منفرد ہے بلکہ اس کی مختلف اقسام کے نام بھی کافی الگ ہیں۔ رپورٹ مرتضیٰ بلوچ، وش نیوز، خضدار۔